پتنگ چاهين پاڻ کي، ته اچي آگ اجهاء. جيڪڏهن تون پاڻ کي پروانو ٿو سڏائين، عاشق ٿو سڏائين ته پوء جاکوڙ سان، همت سان ۽ قربانيء سان ان باهه کي وساء. يعني پاڻ کي ان باهه ۾ هڻ ته اها باهه وسامي وڃي. پچڻ گهڻا پچاء يا تون پچڻ کي پچاء. باهه جي ان تپش گهڻن کي جلائي ختم ڪري ڇڏيو آهي. پر تون ان تپش کي، ان جلڻ کي جلائي ساڙي ختم ڪر، پنهنجي جذبي ۽ شعور کي سڃاڻ. واقف ٿي وساء، آگ نه ڏجي عام کي. فدا ٿيڻ جو اهو راز، اها ڳالهه، اهو جذبو، اها جاکوڙ جيڪا توکي حاصل آهي، اها ان ماڻهو کي نه ڏج، جنهن جو ڪو مقصد ئي نه آهي، جنهن کي قربانيء جي ڪا خبر ئي نه آهي. پتنگ چاهين پاڻ کي، ته اچي آگ اجهاء. پچڻ گهڻا پچاء يا تون پچڻ کي پچاء. واقف ٿي وساء، آگ نه ڏجي عام کي.